ስቡርን ቅጥቅጥን ልቢ እሞ እግዚአብሔር ሆይ ልብና ነቅርብልካ ኣለና ብሓቅን ብመንፈስን ክንዝምር ብሓቅን ብመንፈስን ከነመስግነካ እግዚአብሔር ሆይ ርዳና ተመስገን ንብለካ ኣለና ተባረኽ ንብለካ ኣለና ልዕል በል ንብለካ ኣለና እግዚአብሔር ኩሉ ክብሪ ኩሉ ውዳሴ ኩሉ በቤትናትካ እሞ ተመስገን ንብለካ ኣለና ኢየሱስ እግዚአብሔር ሆይ ክልተ ወይን ሰለስተ ብስመይ ተተኣኪቦም ኣብ መንጎኦም ኣለኹ ኢልካ ኢኻ እሞ እግዚአብሔር ሆይ ኣብዚ ቦታ እዚ ክትርከብ እግዚአብሔር ሆይ ነጽልለና ኣብ ቅድሚኻ ንመጽእ ኣለና መስዋዕቲ ምስጋናና ቅበሎ ንጽልለና እግዚአብሔር ሆይ ንስኻ ትኸብረሉ ክኸውን ንጽልለና ብምሕረት ዓይንኻ ክጥምተና ንጽልለና እግዚአብሔር ኣብ ዘይግባአና እግዚአብሔር ሆይ ግን ፍቕርኻ ፈቃር ኣምላኽ ስለ ዝኾንካ እግዚአብሔር ሆይ ክሳዕሎም መዓንቲ ደጊፍካና ኣለኻ ሞ ተመስገን ንብለካ ኣለና እግዚአብሔር ሆይ ዓይንና ስለ ዝኸፈትካዮ ተመስገን ንብለካ ኣለና እግዚአብሔር ሆይ ካብ ጸልማት ናብ ብርሃን ስለዚ ዘእተኻና ተመስገን ንብለካ ኣለና ሃሌሉያ ስምካ ይባረኽ ስምካ ይወደስ ስምካ ይቀደስ ሃሌሉያ
እግዚአብሔር አቦ ካብ ዓወት ናብ ዓወት ተዝልል ሃሌሉያ ደቂምና ክንዝምረሉ ኢና
Check 1 3. Hallelujah. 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 قويتان مسكنة كالونا نبارخة كالونا لعلنا بلك كالونا مسانا سلزلخا تمسكن كوحنا سلزخونكا تمسكن والتانا سلزخونكا تمسكن قويتا تمسكن نبلك كالنا يسوس لعلنا بلولنا شمكا قويتا السي هاليلويا هاليلويا مسخا خوينا هاليلويا كلن خدو زبالة እግዚአብሔር هاليلويا كاب عوتنا بعوت تسكننا لخامو تمسكن قويتا تبارخ كل سناي ነገር ኣብ ህይወትና ዝኾነስ ባእኻይን ብላለና ንእመነ ካለና قويتا ሞ በነገር ኩሉ ንስኻ ክበር in Jesus mighty name amen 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 say ተመስገን hallelujah hallelujah እግዚአብሔር ዋልታናዩ እግዚአብሔር ጸግዕናዩ hallelujah
ሃሌሉያ ናይ ሎማዓንቲ ኣምፅያ ዘለኹ ኣርእስቲ መን መዕቆብ ኢኻ እያ ትብል እግዚአብሔር ይመስገን መን መዕቆብ ኢኻ ኣብ መን ተዓቂብካ ኣለኻ ሃሌሉያ ናይ እግዚአብሔር ቃል ኣብ መዝሙር ዳዊት 142 ከነንብብ ኢና እግዚአብሔር ይመስገን أبي كم توكلنا خأخت نجرنا هاليلويا مزمور داويد 142 كاب تغسي 4 أبي يمان تأمتمو رأي لازين يمان كات أمتمو رأي زفلتني يلبون لازم سرعها انتا يلن بلالو زفلتني يلن كتسيلون تايلو معقوبي سانكو يمانو مسرعي زفلتو اي رخبن زفلتو سب ابقلو اي رخبن مالتي كتسيلو معقوب خاصي إنو مالتي زعقوبو سي إنو ننفسي قدي زقبر الله يلبون نهيوتو قد خوينووز تنكغلا قد خوينووز حقزو أي رخبن مالتي يلن إلو شعو أبتقسي حمشتن تايلو ووق زيابهر نباخا أوخو لذي داويت انتاي غيرو سب مساءنا زفلطو مساءنا تأميتو ريئو مساءنا زقدسلو مساءنا انتاي غيرو نابق زي أبهير يأوي بلنا مالتي شو انتاي لونك زي أبهير نسخا معقوبيي أمدره ياوان قدي إخا قدي كفل رستي ناتي إخا إلو شعبت أبتقش شدشن تايلو أبزح مكرا إيزل لهمو أوياتي سمع حيلو من يوم مو كابسو غوكتي أناكفني سلازي أبزخبيد نجر أبزخبيد مكرا داويت انتاي دليو كناقف دليو زعقوبو دليو سلازي انتاي لونك زي أبهير دلي مساءنا بق أنا بق زي أبهير أوي مالتي انتاي لونك زي أبهير معقوبيي إخا إلو مالتي سلازي انتاي لو معقوبيي إخا إلو ناو تمعقوبه نابق زي أبهير أوي نابق زي أبهير تسألي معقوبي إغيروه نجزابير اتي أبغونو جدليو زنبرة زسانو مدراو نجاري زدل نيرو مدراو حجزي زدل نيرو دلي مسانا جن تاجيرو تجديدي مالتي نابمن كيدو نابك زي أبهر أوي نجزي أبهر كنتايلو معقوبيي إخا إلو مالتي سلازي سبكون كابزا مدري انتاي تدليخا زحق زكاة تدليخا زبرات عكا تدليخا أجوخا زبلكا تدليخا أبي أبت أبابا أم مكرا أب سدت أوق وروق زلو بوتا أم مدربدا انتاي تدليخا يدليكاي مالتيو حقاز يدليكايو بين خازيت وصو نجر حاجز تدليلو نجر اللوي مالتي أبي أبتفلالي كبت بوتاتات أبتنكر كناتات سلازي أمدم دم تانتاي مالتي زعقوبكات تدليخا مالتي داويت انتاي جيرو نيمان ريو انتايلو زفلت أني اللانيلو
زفلتو زقربو دلاليو زفلتو سب يدلي مالتي كنا يرخبن قصيل انتايلو معقوبي سانكو دليت انتاي نيرو زعقبو يدلي نيرو كابز مكراز زوصو يدلي نيرو مالتي ግን ንግዚአብሔር እንታይልዎ ንስኻ معقوبيኻ ኣብ ምድሪ ህያዋን ከአግደይኻ ኢሉ ወሲኑ ማለት እዩ ንግዚአብሔር معقوبي ገይርዎ ስለዚህ ንሕና ከመን ይማዕቆቢና بحق دو እግዚአብሔር እዩ እግዚአብሔር ዶ معقوبينا ገይርናዮ ኣለና ለዚህ መን ይማዕቆቢና ክንፈልጥ ኣለና ማለት እዩ ኣብ ትንቢትናሆም ክርኢና ምዕራፍ 1 ጥቕሲ 7 ሃሌሉያ ትንቢትናሆም ምዕራፍ 1 ጥቕሲ 7 ከምዝ ድማ ኢልሎ ተቃልከም በወ እግዚአብሔር ሰናዩ በመዓልቲ ጸበባ እንታዩ ዕርድዩ እግዚአብሔር እንታይልዎ ሰናዩ በመዓልቲ ጸበባ ኣብቲ ጸበባ ጊዜ እንታይ ኾነካ ዕርዲ ኾነካ እግዚአብሔር شو እንታይሉ ነቶም ኣብኡ ተማዕቆቡ ኣብ እግዚአብሔር ዝተማዕቆቡ ድማ ፈልጦም እዩ መን ይዝፈልጦም እግዚአብሔር ፈልጦም እዩ ስለዚህ معقوبيኻ ገይርካዮ የለኻስ እግዚአብሔር እፈልጠካዩ ማለት እዩ ለዚህ መን ይማዕቆቢኻ بحق እግዚአብሔር ስፈሊጥካ ደሎ معقوبي ገይርካዮ ደለኻ ንእግዚአብሔር ስለዚህ ኣመን ተዓቂብካ ኣለኻ ኣብ እግዚአብሔር ዶ ተዓቂብካ ኣለኻ ለነፍስና ክንሓታ ይግባአና ማለት እዩ ኣቲ ነፍሰይ ኣብ እግዚአብሔር ዶ معقوب ገይርክ የለኺ بحق ልዕሊ ኩሉ በቃ ካብ ኩሉ ንላዕልሲ ንእግዚአብሔር معقوب ዶ ገይርናዮ ኣለና ኣብ ተፈላለየ ሽግር ክመጽእ ከሎ ኣብ ከቢድ ነገር ክኸውን ከሎ ንኣብነት ኣብዚ ዘሎ ሕጂ ኩነታት ማለት እዩ ኣብ ዓለም ከቢድ ነገር ኣሎ ምሽ ስለዚህ ብዙሕ ሰብ ከዓ ንናቱ ርእይቶ ይዝህብ ንናቱ በቃ ንናቱ ትንታነ ዘተንትን ገሊኡ ውሽጢ ኣብ ውሽጡ ፍርሒ ሓዲሩ እንታይ ክኸውን ይብል ማለት እዩ ስለዚህ ብጣዕሚ ክንጥንቀቕ ኣለና ማለት እዩ ካብ ንሰምዖ ካብ ንሪኦ ነገራት ክንጥንቀቕ ኣለና ማለት እዩ ስለዚህ ካብቲ ጫውጫው ወፂና ንሕና እንታይና ክንገብር ዘለና ናብ እግዚአብሔር ኢና ከነእዊ ዘለና ስለምንታይ እግዚአብሔር ብሓቂ እንድሕዳ معقوبيና ገይርና ሃሊና ኮይና ናብ እግዚአብሔር ኢና ንልምን ማለት እዩ ስኻይኻ معقوبيና ኢልናሲ ናብ እግዚአብሔር ኢና ነቶም ኣብ መከራ ደለውን እኳ ክንጽልየሎም ተኾይናስ በቃ معقوبيና ኢና ናብቲ معقوبيና ኢና ክንከይድ ዝግባአና ማለት እዩ ክንትንትን ኣይኮነን እዚ ኮይኑ ኢልና ከምቲ ዓለም ትገብሮ ኣይኮናን ክንገብር ዘለና ማለት እዩ ናብ ምንታይ ኢና ክንጎይ ዘለና ናብቲ معقوبيና ዝኾነ እግዚአብሔር ናብኡ ኢና ክንጎይ ዘለና ማለት እዩ ለዚ ንእግዚአብሔር ስኻኻ معقوبيና ኢልና ኣብኡ ኢና ክንልምን ዘለና ኣብኡ ኢና ክንጽሊ ዘለና ማለት እዩ መዝሙር ዳዊት 118 ክንሪኣ ኢና መብዛሕትኡ ዘን ጥቕስታት ኣምፅአን ዘለኹ ካብ መዝሙር ዳዊትን ዳዊት በቃ ብህይወቱ ዝምህረካ እግዚአብሔር ኣዝዩ ጥቡቕ ዝኾነ ህይወት ዝነበረ እዩ ማለት እዩ በኣምልኾ ብመዝሙር ዝገልጾ ዝነበረ ማለት እዩ ዝሓልፎ ኩሉ ድማ ኣብቲ ዝሓልፎ ኩሉ እግዚአብሔር ምስኡ ነይሩ ከምዚ ክንዝምሮ ፀናሕና ኣብ ዝሓልፎ ዘበለ ኩሉ ካብ ዓወት ንዓመት ንስኻ ምሳይ ስለ ዘለኻ ካብ ዓወት ብዓወት ይሰግሮ ማለት እዩ ካብ ዓወት ናብ ዓወት ሰግር ኣብ
كل زخله زبله مالتي كومي نيرو بس እግዚአብሔር ጥቡቅ ርክብ ስለዝነበሮ በቃ እግዚአብሔር ይحይل ነይሩ እግዚአብሔር ይጸጉዕ ነይሩ እግዚአብሔር ይዕርድ ነይሩ ማለት ማዕቆቢኡ ከአመን ነይሩ እግዚአብሔር ባዕሉ ነይሩ ማለት መዝሙር ዳዊት ሕጂ እንታይ ኢሉ ሚትን عسر شمانتن هبت صحمش تخن رأينا أبص أباي نجزي أبهر تصوعكو نجزي أبهر ملس اللي أرحل بالليل ما سزي أبص أبوه نمن تصويعو نجزي أبهر تصويعه انتي غيرلو مليسلو أرحب له أبيب وينيرو كبيد وينيرو كابزي أسمني زوج أني لنيرو مالتي شو أنتايلو إجزي أبير مسايو أيفرهن سبكة أنتاي كي جبرني سلمتاي كي يبلوني كابزبل نجر فرحي أوشتو كأتو أيف كدن سلمتاي إجزي أبير مسايلو أمينو نيرو مالتيو እግዚአብሔር ምሳዩ ረዳእየዩ እዚ ፈጢኑ ዝረድኦ እግዚአብሔር ምዃኑ ይእመን ነይሩ ኣብ ጸላእተይ ትምኒተይ ክርኤ ካብ ኣብ ሰብ ምውካልሲ ኣብ እግዚአብሔር ምዕቋብ ይሓይሽ ሪእዎ ኣብ ህይወት ሪእዎ ማለት እዩ ናይ ሰብ ነገር ሪኡ ናይ እግዚአብሔር ነገር ከዓ ሪኡ ማለት እዩ ስለዚህ ናይ እግዚአብሔር ነገር ዝበለጸ ዘተኣማምን ኮይኑ ስለዝረኸቦ እንታይ ኢሉ ካብ ሰብ ምውካል ኣብ እግዚአብሔር ምዕቋብ ይሓይሽ እዚ ምዕቆብ ገይርዎ እግዚአብሔር ቀፂሉ እንታይ ኢሉ ካብ ኣብ መሳፍንቲ ምውካል ኣብ እግዚአብሔር ምዕቋብ ሓይሽ ስለዚህ ኣብ ከምዚ ዓይነት ጫውጫውታ ነገር እንታይና ክንገብር ዘለና ኣብ እግዚአብሔር ኢና ክንዕቆብ ዘለና ማለት እዩ እግዚአብሔር እንታይ ክገብር ምድሓን ክገብር እግዚአብሔር እንታይ ክገብር ፍትሒ ከውፅእ እግዚአብሔር ሓያል ኣምላኽ ስለዝኾነ እግዚአብሔር ዓብ ኣምላኽ ስለዝኾነ ክገብር ስለዝኽእል ፍትሒ ክገብር ዝኽእል ዝለዓለ ስልጣን ዘለዎ ኣምላኽ ስለዝኾነ ንሕና ኣመኒና ክንዕቆብ ዝግባአና ኣብ እግዚአብሔር ኢና ክንዕቆብ ዝግባአና ማለት እዩ ለዚ እግዚአብሔር መዕቆቢ ኣምላኽ እዩ እሙን መዕቆቢ ኣምላኽ እዩ ማለት እዩ ካብ ኩሉ ፀበቡ የውፅኦ ነይሩ ዳዊት ንሕና እውን ብዝኸድናያ ዘበለ ከምዚ ክንዝምሮ ፀናሕና ብተፈላለየ ሓሊፍና መን ከም ዝረድኣና መን ከም ዝሓገዘና ንሕና እውን ዝተመኮርናዮ ነገር ኣሎ ማለት እዩ ስለዚ እግዚአብሔር እንታይ መዕቆቢ ኣምላኽ እዩ ክንውከሎ ዝግባአና ኣምላኽ እዩ ማለት እዩ መዝሙር ዳዊት ተሰዓት صحاده ከዓ ክንሪኣ ኢና ተሰዓት صحاده ከምዚ ኢሉ ጎይታዬ ካብ ወለዶ ንወለዶ መዕቆቢ ኮንካና ካብ ወለዶ ናብ ወለዶ በቃ ብሓደ ወለዶ ደው ዝብል ኣይኮነን ናይ እግዚአብሔር ነገር ቀጻሊ ማለት እዩ እግዚአብሔር እንታይ ዘለዓለማዊ ማለት እዩ እግዚአብሔር ዘለዓለማዊ ስለዝኾነ ካብ ወለዶ ንወለዶውን ክዕቁበካ ዝኽእል ኣምላኽ ማለት እዩ ለዚ ንሕና ደቅና ድማ ኸም እንዳበለ ክሳዕ ኢየሱስ ዝመጽእ መዕቆቢና መን እዩ እግዚአብሔር እዩ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚ ዘላቂ ዝኾነ ነገር መዕቆቢ ዘተኣማምነካ መን እዩ እግዚአብሔር ምዃኒና ንመሃር ካብዚ ማለት እዩ መዝሙር ዳዊት ምዕራፍ 17 ጥቕሲ 4
تقسي 4 بزعبا قبرتات سبسي نقال كنافركا بمئزاز كام مجدتات عمستي تعاقبه داويت انتاي تعزيزو نقال كنافر نايك زي أبهر نجر إي تعزيزو مالتي سلزي كاب صلاته كعقب زخاله سيف كخون زخاله كدحن زخاله انتاي سلز جبريو نقال እግዚአብሔር እንታይ ስለዝገበረ ስለዝተአዘዘ ማለት እዩ ስለዚ ንእግዚአብሔር በመእዛዝካ እግዚአብሔር እንታይ ይኾነካ መዕቆቢ ይኾነካ እዩ ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚ ትእዘዞ ለኻ ዲኻ ትእዘዞን እሱ ኸ ይፈልጠካ ማለት እዩ ምክንያቱ ኣብ ትንቢት ታይልና እግዚአብሔር ሰናዩ በመዓል ፀበባ ዕርዲዩ ነተማኡ ተማዕቆቡ ድማ እንታይ ይገብሮም ይፈልጦም እግዚአብሔር نتوما እግዚአብሔር ዝተማዕቆቡ እግዚአብሔር ባዕሉ ይፈልጦም ማለት እዩ ስለዚህ ንቃል ከናፍርካ በመእዛዝ ካመገድታት ዓመጽቲ ተዓቂበ ኢሉ ዳዊት ዝምስክር ዘሎ በዚ ቃል ገይሩ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን መዝሙር ዳዊት همسان شعتن تقصي 16 آخر رأينا أنا جنا نحيلها زمر نسخة إمبا بمعالتي أبواون مع أبي خونكا إخمو نسهلها أنجيه إبلالله لذي ماني معك أبي نيرو أبجيزت أبابا نداويت أجزي أبي هري نيرو مالتي معك أبو خوين ونيرو أمبا خوين ونيرو حيلي خوين ونيرو إذا سلزخونه خاني بس هالجزي أبيركم زخونه لو أمينو أنتي جبر اللي بالنيرو مالتي نجزي أبير يوم لخونيرو مالتي نأملاخ يوم لخونيرو مالتي نأملاخ يزمرلو سلام انتايو سلا حيلو سلا تأقعو سلا معك أبي مخانو سلا بمزمور جيرناون نجزي أبير نتزعق أبنان زحلفنان كنزمرلون كنملخون يجب أناي مالتي شعب تقصي عشر شعات تخانتايلو أملاخ سي إمباي أملاخ محرتي مو التحيلي نأخا مسكانا زمر الله لذي إمبا خوين ونيرو سأقعي خوين ونيرو معك أبي خوين ونيرو من إجزي أبير أبتخبير جزء እግዚአብሔር በሳሉ معقوبي ኮይን ወኔሩ ማለት እዩ ስለዚህ እግዚአብሔር ሁሉ ጊዜ معقوبيና ሁሉ ጊዜ እግዚአብሔር ከሆናሎ ትንቢት ኢሳያስ 25 ጥቅሲ 4 ካኽሪና ትንቢት ኢሳያስ ምዕራፍ 25 تقسي 4 ندري إتوم شكانات كم تين مندق زوج حاس في مو نسخة عردي ندخا نشجر أبسبابو مسأجعي كاب حاس في معك ألي كاب هارور مسللي كونك ندري إتوم شكانات لك كميلو كم تين مندق زوج حذفي برتو حذفي ماي نمندق كمجري زفرسو ماي سخيل صليخو بمئتابة مندق يزفرسو مالتي بحيلي بممسع نتمندق يفرسو مالتي سلازي كابز خد حنا الناس خلصك زي أبيهري مالتي كاب كمزة عينت أكانات نجارات كاب كمزة يوم عينت أكانات بخمسة عينت كوقعنا زخلو بخمسة عينت كتقعنا نزخلو كدحنا كعقبنا زخل إجزي أبيهر مخانيز نقرنا مالت نسخة عردي نمانيخا ندخا دخا حجازي بلون سبي باللين أنا دا أبك أزق الدسلين نزبل نعقو انتايو عردي إجزي أبيهر نشجر كا نزتشجر خا أبس أبوبو انتايو ما تأجعي
ዝኸውን ኣምላኽ ዘተኣማምን ማለት እዩ ካብ ሃፅፊ መዕቀሊ ዝሃፅፊ እዚ ንመንደቕ ዘፍርስ ካብኡ ክዕቅለካ ዝኽእል ካብ ሃሩር ከዓ መፅለሊ ክኾነካ ዝኽእል እግዚኣብሔር እዩ ስለዚ ኾንካኒ ዝብሎ ዘሎ ማለት እዩ እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ስለዚ መዕቆቢና መን እዩ ንዝብል ኢና ንርኢ ዘለና ስለዚ እግዚኣብሔር ክንገብሮ ኣለና መዕቆቢና ማለት እዩ መዝሙር ዳዊት 62 ክንሪኣ ኢና መዝሙር ዳዊት 62 ካብ 6 እስካዕ 7 ዘላ ከውሐይን ምድሓነይን እምባይን ንሱ ጥራይ እዩ መን ጥራይ እዩ እግዚአብሔር ጥራይ እዩ ንሱ ጥራይ እዩ እንታይ ከውሐይ ምድሓነይ እምባይ ክኾነኒ ዝኽእል እግዚአብሔር ጥራይ እዩ ኣነ ኣይናወፅ ስለዚ እግዚአብሔር ተዳሒስካ መዕቆቢኻ እንድሕር ዳ ጌርካዮ ኣይትናወፅን ኢኻ ማለት እዩ ንበይኑ ካብ ልዕሊ ኩሉ ሲ ንእግዚአብሔር መፀጊዐይ ኢልካ ኣብቲ ውሽጢ ልብኻ ክትኣምን ኣለካ ማለት እዩ በዚ እምነት ኢኻ ክትመላለስ ዘለካ ስለዚ እንታይ ትኸውን ኢኻ ንሕር ንእግዚአብሔር ፀግዕኻ ጌርካዮ መዕቆቢኻ እንተዳ ጌርካዮ ነውፅ የለን ማለት እዩ ነውፅ ክመፅእ ከሎ ትፈልጥ ኢኻ ናብ መን ክትጎይ ከም ዘለካ ነውፅ ክመፅእ ከሎ ናበይ ከተእዊ ከም ዘለካ ናበይ ክትፅልል ክትምህለል ከም ዘለካ ትፈልጥ ስለ ዝኾንካ ኢኻ ደይትናወፅ ስለዚ ዓለም ክትናወፅ ኮላ እስኻ ግን ኣይትናወፅን ስለምንታይ ንእግዚአብሔር መዕቆቢ ጌርካዮ ስለ ዘለኻ ሽዱሽተ ርኢናያ ሸውዓተ ከዓ እንታይ ኢሉ ምድሓነይን ክብረይን ኣብ ኣምላኽ እዩ እዚ ከድሕነኒ ዝኽእል ከኽብረኒ ዝኽእል እግዚአብሔር እዩ ኣምላኸይ እዩ ሽዑ እንታይ ኢሉ ፅኑዕ ከውሐይን መዕቆቢየይን ኣብ ኣምላኽ እዩ ስለዚ ፅኑዕ ዘተኣማምን መዕቆቢ መን እዩ እግዚአብሔር ምዃኑ ኢና ካብ ቃል እግዚአብሔር ንምሃር ሓንቲ መዝሙር ኣላ ኣብ ውሽጠይ ዝመፀትኒ እንታይ እያ መዕቆቢ ኾንካኒ ኣብቲ ምድረ በዳ ክማኻ ገይሩሞ የለን ዘግበኒ መዕቆቢ ኾንካኒ ኣብቲ ምድረ በዳ ክማኻ ገይሩሞ የለን ዘግበኒ መዕቆቢ ኾንካኒ ኣብቲ ምድረ በዳ ክማኻ ገይሩሞ የለን ዘግበኒ እዚ ከም ኢየሱስ የለን ከም ኢየሱስ ገይሩ ክዕቁብ ዝኽእል ከም ኢየሱስ ገይሩ መዕቆቢ ክኸውን ዝኽእል ዋላ ሓደ የለን ስለዚ ሃዲምና ንዕቆበሉ ዘተኣማምን እግዚአብሔር እዩ ማለት እዩ
مزمور داويد 91 كننبباينا خم التقاللي أزياني هو تيز تغمتني مزمور داويد حدش أمان خلخان زي أخات مهارة بك أجزاء سق ساعة كند زديو زحلونا أجزاء سق ساعة كند زديو زتنك أقلنا مخانوس تفلتو مالتي نكزابير ساعة كند زي معقوبي مخانو أبي هوت كان نار أخيرنا تمهاركات خيد مالتي زابير مسكن مزمور داويد 91 داركا بقالنا خنوص أزي أصبقتيا أزيا أبي هوتكا خطقمكا تخيل نايك زابير قاليا كابتقس حادي خنباي أبصقعت العول زحدر لذي العول منيو زابير يمالتي أبصلالت كله زخيل كأنت يجبر ينبر كله زخيل أملاخ مالتي كله خجبر زخيل عقمن حيل نزل هو إجزابير مالتي نيجزابير تسقعين أردين زوكلو أملاخينيو إبل الله سازي إبل الله يؤمن الله مالتي نتا جيرو إجزابير نجزابير نتا جيرو تسقعو جيرو أردو جيرو توكلتو جيرو مالتي زي أبسب زي كنا زوكل وأب نجارات زي كنا زوكل أم من تاي وكل أبيك زي أبير زوكل سب إنير داويد شو أنتايلو كمت أوديا هداناي كابزت فيرا كنا جفكا يمو بقلي أخ قلب بكا أبتحتي أجنافخا ما تأجعي ختركبيخا حق والتان تأجعني لازم يجزي أبير حق نتايو والتان تأجعن إيو مالتي لازم بقلي غير خقول ببكاز خيل لك كم قلي نابنت أولسي لنالو نشقاوي تالك كم تحقف غيرو مالتي زحقف أملاخ معقوبي كخون زخيل أملاخ كم زخونه مالتي أبتحتي أخنافو مسأجعي خترك بلو تخيل منيو إجزابير ترايو مالتي كاب متصاودي هاداناي كاب زت فيرا كناقف سخيل إجزابيرو انتاي جن كتقبرو لك السيو تسقعي السيو عردي أو إزوكليلكا بلبخان بتكبار كان انتاي كتقبر لك إجزابير أبجزابير كتعقوب اللكا مالتي سلازي ودسب فقاد اللو فقادون إجزابير انتهي بو إجزابير دما كم زي حفرو إنان مهارابس مالتي كابسم باد ليتي كاب معالتي زورور فلاتس آتات منتك نايت ألاقي حيلي كل جزء أبز مدري ألاقي أهلنا ألاقينا انتايو مسجان دمنا يكون نتقلسنا يلولو أبي فيسون تايدا مسحلق النسلطانات مس منافستي مخانو لذي سيطان مخانو ألاقينا كل جزء خاني بماني ناخن سعرون خيل نايك زي أبير قلب محز بتصالوت بنايك زي أبير حيلنا خن سعرون خيل مالتي لذي تأجعي عدي زوكلو لنا بلبنا أميننا مس إن ملالسيو زي أبير دما كابز خلو زي خناق فالناز خيل مالتي كابتي بتسألماس خيد فيرا بقتري زبادم حمام أيك تفرهن إخا سلزي فرحي أيك هلو كان إسلامتاي معقوبي إيو إلكا بلبخا أمينكا تقعس لزلخا مالت
أبتقاش خاشح أبي مان كون ألف خود كيم أبهاجن أي كبت حني بعد تخاط راي كتمتو رسي أنزر خبو مستاون كتري إخا قويتاي نسخا معقبي إخا إلكا خامو نلعسي متأجع خاص لزجبر كايو إكي زبلة أي كرخبكان سقايون أبدو كانكا أي قربن إيو أب كل ما قد خاك حلوخا نمال أختون تاي جبر كايو كإززل كايو إجرخاكوا بأمني كي تعنك أفسي أبلعلي أداوم كتصوروخا يوم أبلعلي أمبسان تمنن كتكيد شدانن أمبسان قبلن كترقص إخا أطبيقو سلزفك أرني كان ناقفو نسمي سلزفلتو كالعلو إيه كتصوع عني أنا ون كمل سلو بتسببا مسؤوك خوني كان ناقفون كخبرون إيه أبتسببا مسمن خوني مستمعوك أبيه يلوزا أمنه إمبان عردون زقبر سب مسؤو خون مالتيو سلازي كابت أبا زناقفو معك أوبي كوينو منيو تزلع عليه إجزاء بهير مخانو إنان رئي مالتي نوح عد ما خصقو مدحاني وين كرئي بلنا اتي أمود أتان تايلو مدحاني كرئي اتزبالت مدحاني مالتي سب نيوسوس فليتو كدحن إيو اتي أزيو زحقو سكا نجر مالتي اتزلع على كاب جزء أبيهر نرخبون تايو مدحاني مالتي سازن تايلو مدحاني كرئيو إيه نوعد ما خصقو مدحاني كرئيو إيه لذي بكريستوس كنأمن أب كم زت أبابا أب تفلالي كابز كوت زخيل مني إجزاء بهيريو جن إجزاء بهير فقد نخنبول لنا مالتي نسخاي خابك أنا عخاي زأمن كنبول لنا مالتي أب إمبا زي كونه أب مسافنت زي كونه أب سب زي كونسي أمن كنأمن لنا أب إجزاء بهير أملخنا كنأمن لنا مالتي لذي إجزاء بهير كابز خلو تسببا كناقفنان كعقبنان زخيل أملخ مخانو إنا كابز قال نمهار مالتي إجزاء أملاخ مسكن هاليلويا سلازي نجزاء بهير نفلتو معك أبي مخانو نفلتو نمكره أبي وتنا نرأيو كاب كالي وتينا ناو نتكر أعتقد مال أختي لازم مني معك أبي خا بحق إجزاء بهير نتد أخوينو إجزاء بهير دما نتي معك أبي يزبله يفلتو إيو رينا لنا مالتي إجزاء بهير مسكن لذي أبز خبيد جزء معك أبينا إجزاء بهير كن مرت إجزاء بهير زي مرتنا إجزاء بهير كن مرتو نيوسوس كن مرتو أبز خبيد زمن بيوسوس راح يحلف أبز خبيد زمن ناب قويتا تمتسي خاطر حيخان تاخد قبر تخيل حيلة عتيكا نزي زمن زي كتسقرو تخيل كتتسانانا تخيل كتحيل تخيل لذي معك أبينا منيو معك أبينا إكسي أبيهيريو إكسي أبيهير برخي بلكم زمانكم يبارخ تبارخو